ها بلڪل سائين هلو ها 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 واهه سائين توهان موڪليون بي فڪر ٿي موڪليون فيصلو انصاف جو ٿيندو بلڪل انصاف جو ٿيندو هليا اچن جي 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 مان ويٺو آهيان اوطاق ۾ ويٺو آهيان جي بابا جي. هٿ ٿي هٿوڙا وڏيرا. ڪهڙو به هٿ ٿي هٿوڙا تون به کائي کائي کٽو هٿو ٿي ويٺو آهين سڄو اوطاق جون مانيون کائي ٿو وڃي اڃا. ڀوتار سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا وعليڪم السلام ويٺو ويٺو جو ويٺو. ويو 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 هيڏي ٿي وڏيرو. السلام عليڪم. سائين سائين والسلام. ويو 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 ويو. السلام عليڪم وڏيرا. هيڏي ٿي هيڏي ٿي سائين هيڏي ٿي هيڏي هيڏي. ٻيو خير ته ٺيڪ آ با. ها سائين تان ٻڌايو. ابا خوش ٻيا خير. سائين هڪڙو عرض کڻي آيو با. حاضر بابا حاضر. فيصلو آ اسان جو سائين. سائين فيصلي لاء مون کي ڀوتار فون ڪئي تان جو فيصلو ٿيندو انصاف جو پر تان مان ضمانتون ورتوسان ضمانت کان سواء مان فيصلو ڪندو ئي ڪونه. سائين ڏينداسين ضمانت با. ابا تون ڪير ڏيندين ضامن. سائين وڏيرو ٽلڻ خان. وڏيرو تو ڪيئن ٽلڻ وڏيرو خود وڏيرو آ ٻيو ڪو ڏي. سائين ڳوٺ ۾ ڪو نه ڪو ضامن وٺي هو ڏي نادر نادر ڏي نه. ها نادر نادر سائين نادر ڀلو آ. ها تون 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 ڪهڙو ڏيندين. ماما منهنجي سان گڏ آ ماما. تون گڏ نه آهين تنهنجو ته فيصلو نه موڪليو چريا او بو ٻيو ڪنهن هو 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 فيصلو. ڪهڙي ڪنهن کي. پريو پريو ڪاڪو. هي تون ها هي هن سان گڏ آ وري. ها ماما. ها تون تون ڪهڙو ڏيندين پٽ. سائين ضامن ڏيان ته حيدر نه جيڪو پاڻ واري ڳوٺ وارو. ها ها اهو ضامن ڏيان ٿو توهان کي. هلو ٺيڪ آ توهان جو ٻئي ڏينهن فيصلو آ هلي اچو پر منشي جي ابا. ڪاغذ پنا کڻي آ ضامن وٺي ڇڏيون. حاضر بابا حاضر. بابا هن وٽ. ها بابا. مهينو. ڀلي ڀلي. چڱي طرح لکي ڏين. وڏيرا پڙهيل آهين؟ باقي ڇا؟ پڙهيل نه آهيان ته باقي تون پڙهائيندين مون کي. دڙڪا ڏئي ٿو، ڏسي رهيو ٿو آهي. آخر صحيح ڪندو يا ٽيٻي هڻندو؟ صحيح صحيح صحيح. صحيح. ها. هيڏي اٿي وڏيرو. وٺ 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 وٺ. الف اک لکي آ. صحيح آ. تون ٽيٻي هڻندي صحيح هڻندي. مان بي ڀولو لکندو آهيان. بي ڀولو. ها. هتي هتي. بي ڀولو بي ڀولو کي نقطا گهڻا آهن؟ تون صحيح ته پا. ها صحيح آ ڏڌ وڃو هاڻ تائين لکت مون وٽ پئي آ. هتان جو امانتي فيصلو ٿيندو. توهان وڃي ضامن وٺي اچو. وڃو وڃي ضامن وٺي اچو. وڃي ضامن وٺي اچون ٿا. وٺي اچو وٺي اچو وٺي اچو. هلو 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 بابا هلو. هلو جلدي جان ڇڏايو. وٺي اچو. چا ٽنڊا منڊا سڀ هتي پيا آهن. اچي ويا بابا. السلام عليڪم وڏيرا. ويهه چچا ويهه. ابا ٻيو خير طبيعت ٺيڪ آ ابا؟ ها ابا ڏي خبر ضامنون اچي ويا ٻئي طرف کان. ها سائين ضامن اچي سائين هنن جو ضامن مان آهيان. بلڪل صحيح. ها سائين. ابا جو ضامن. ها. چاچو ولو. اڙي ڀاء هن کي ڇا کڻي نالو کئين ڇو حيدر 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 اڙي ها. صحيح آ ابا هاڻي ڳالهه ٻڌو مان فيصلو ڪندم امانت نادر ڀاء تون مڙي مڙي هيڏو هوڏو ڪندو آ اڳ ۾ به اڳ ۾ ڦري وئين ها هاڻي جيڪو ڪوڙو ٿيندو مان ڪوڙا ڪوڙا جو پٽ ٿيندو. ها ته ٻڌايو توهان جو مسئلو ڇا آهي؟ سائين مسئلو اهو آ. ها. سائين گڏ اسان جو چوري ٿي ويو منهنجو سائين شڪ هنن تي آ سائين. سائين منهنجو شڪ هن تي آهي مان پنهنجي گنهگار اکين سان هن کي گڏهه کي ويندي ڏٺو آهي. اڙي. سائين مان وڏڙا مان انڌو آهيان مان کي خبر ناهي. ها اي وڏڙا اهو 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 مان پنهنجي گنهگار اکين سان ڏٺو آهي ته گڏهه پنهنجي پٽ کي ڪاهي ڏئي پيو ها ڪا. ڪوڙا ڏيندو وڏڙا هي ڪوڙا ڏيندو. هيڏي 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 هيڏي. اڙي ڪجهه خيال ڪيو بابا ڪجهه خيال ڪيو انڌي مڙس تي توهان الزام ٿا هڻو ڇا ٿي ويو توهان توهان انڌا ٿي ويا او ڇا. ڪوڙا ڪوڙا وڏڙا ڪوڙا وڏڙا ڪوڙا. ڪوڙا. ڳالهه ٻڌ هن کي مان وقت مان هڪڙو ته ڪري سار ۾ پنائي پيو. اهو ئي. اڙي. ڪوڙي ڪوڙي يا پٽ ٿو سهي ڪوڙي ڪوڙي يا پٽ. اڙي ڳالهه ته ٻڌو ڇا مان توهان کي گڏهن جا پئسا. کڻي هتي مون وٽ مسئلا کڻي آيا آهيو. توهان جيڪو جم ۾ هو ته سائين توهان کي چوان ته اما اڙي هلو اچو هلو چاچا توکي نه اڙي تون مان فيصلا ڪجو اڙي ڪتن جا فيصلا ڪجو گڏهن جا فيصلا ڪجو. لٺ ڏي لٺ ڏي وڏيرا لٺ ڏي. سڀ جي ٽوڪ آ منهنجي. بلڊ پريشر لو ٿي ويو. اڙي او ڪار ڪئي خدا جي جوڙ ٿئي وڏيرا او ڇوڪرن کي ڪٽيو ٿي توکي مان ڇا چوان اڙي ڏوهه ته تنهنجو آ نڀاڳي تنهنجو ڏوهه آ ڪنهن توکي وڏيرو ڪيو هن ظالم کي زياده ٻارن کي ڌڪ هنيا ٿي تون انهن کان پڇو ته مان گڏهن جا فيصلا نه ڪندو تون انهن کي ٻڌايو اڙي پوء. هاء صحيح چئي يار مان پڇيم ڪون يار. پوء ڪنهن جو ڏوهه آ؟ هن جو آ. ها هاڻي توسان فيصلو مان اهي وٺي ٿو وڃان ٿاڻي تي توکي ٽنگايان ٿو وڏيرا توکي ٽنگايان ٿو. آڌوئي کٽو پڇا ڪبو آ پهريون پڇا واقعي نڪرو تون. بلڪل مان پڇيو ڪون بس يار ڇا ٿيندو خبر ئي ڪون ٿو پئي.